بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، الصلاة والسلام على رسول الله الكريم. السلام عليكم ورحمة الله وبركاته. هذه آد بان السلام يا بشرة صومالية المطالة الأول والأولى. سبحان الله يقول الجنية سبحانه وتعالى إن إله قلوبك ورئيس صوتك قبيالة ده عفظ قبيالة ده إن إله يقوم عيني يا رح. يعني إله يقوم بريا إله سبحانه وتعالى أقنك هاي بسرعة الليلة سنع عدر وين وصمالي لكل رعاية نتفر بنا لديواتك هاي عن إثنى إله يقوم بريا إله سبحانه وتعالى ومدى السؤال إذا فهم سيئ وحد شعر هاي إن شاء الله تعالى إن كان الله أحرنا عن وقدن لي هاي أنا كان نستحي أما ومدى الصمالية دو كان نستحي هذه الشيء مركا أي واحد عان فيدنا أما أرين مركو ميل كدعاء لبى جروب أي أصاب بحاء جروب أنا ترى بدن قالوا ضبك كسي شدة بس سين تيجي ترقى كسي دارتا تد يرو أو ترى يرينا ويا يقون واحد يسكت يعني الدنيا واحد جعل هينا جودهان ومدى الصومالي دولن هرت مركو هرا يدخله ويحي فيدنا بورا يها اللي قوان تهوبا ورباهنتا الصومالي ده وحتى آد ياد وطر بدتي إن بدن أو من أكسن باكو ترته وحي قبان ايانا وكوهن بريانا لكن واحد موداني مهيمة ديس حافظة ايمال انتو ده بدن اوان عين حدر كيس عدن لين رفر بدن او كاميرا دلايا عيو وحدو غيا وحقور ايا وحانا وقت ايضا غار كرنا شايين ايضا كصوماليا داكما هاسكوسي كلفوك ادان اما ديقانا نبدون ايضا يفعل على قابورة arinta ugu sahlan laakin ugu dhibaatada badan li waxa weeyaan dadku daran sanayn waxba meel lagu qoraya ama laga sii deynaya dad iyo far badan ay saameyn ku yeelanaysa qodobtooda aan waxaan jeclahay inaan toos u abaaro arinta doonaya inaan ka hadlo aanu tan markii hore codsanayaa in xukuumadda Soomaaliland ay xurriyadiisa soo celiso nin dhalinyaraha lagu xiray magaalada Boorame aynu ka daawanay todobaadkan uu isagoo magaalada Boorame mikrofoon la dhex socda oo dadka weydiinaya heesta calanka Soomaaliya iyo ta Soomaaliland sidii muqaalka aynu daawanay inuu ka arkayna dadku waxay ku jawaabeen badankoodu inaysan garanaynin heesta Soomaaliland calankeeda loo qaado halka ay si wacan ugu luuqeeyeen badankoodu heesta calanka Soomaaliya kulliba arrinta anigu waxaan arkaa mas-uuliyadeeda waxa iska leh in shacabiga reer Soomaaliland oo magaalada Boorame ku dhaqan ay garan waayaan heesta calanka Soomaaliland oo anagu hayna gobollada kalena la qabaan xukuumadda Soomaaliland baa iska leh ama kuwii tan ka horreeyay ha noqdaan ama tan maanta joogta ha noqoto ha uguna sii darnaa tan maanta joogta waxa xusuusin iyo xusid mudan heestan ee calanka Soomaaliya in dadka Soomaaliyeed bartaan waqti fara badan baa la geliyey siiba 21-kii sanadood uu wadanka tilmaamay taliskii dhacay 1919 waxay geliyeen waqti fara badan waxay geliyeen maaragtaani jowdi fara badan in raadiyaha iyo tv-yadaba laga sii daayo barnaamijyo wadanaya oo ay suurtagalba tahay in iyagu markii hore uga dan lahaayeen inay dadka maankooda ku sii jeediyaan laakiin dadku xusid badan at least u qaybay dalka kaas Soomaaliya iyo wixii uu ahaa iyo wadannimadiisa taariikhdiisa ay soo wacan u barteen ama si sax ah loo baraa ama si khaldan loo baray marka dadka waxaa ku duuban maskaxdooda dadka waaweyn canjaladahaasa ku duuban oo ay si fiican u xafideen dadka yar yaray waaga aan dhalanina waxa keliya ay wax ka bartaan dhowa dadka weyn ay waaga noolaa marka Soomaaliland iyadu hays weydiiso dadka maxay bartay TV-ga 24 hours waxa ka socda reer hebel baa xisbi hebel ku biiray iyo reer hebel baa reer hebel u jawaabay iyo reer hebel baa xukuumadda taageeray reer hebelkii shalay tolo xukuumadda mucaaradda qof hebel oo reer hebel baa u jawaabay simbale intaasaa laga sii daayaa telefishinka hadda Soomaaliland hay xukuumaddu maamusho TV-ga qaranka aniga ay ugu dambeysay muddo 8 sanadood ka hor inaan daawado laakiin sida xaqaaiqa jirta waxa weeye ummaddu ka wada dhergsan tahay
مركز توان استراسا واحد قلت لي ساون اخبارته روحي واتكين في مركز توان يا جان وهان انتي بقول لك تاين تعود وان سو عن واحد نادو ما دام انا واحد كلا كبرناين وحان كاهين قريير وهذا كمان الله مخسنا مال لقفري ثمن وسير يين تاسو وسير الدوليان يا جسنا يا لي ما يحيلو هاي حركة كتريان يا رمها عن هرة كركو حسي كلية كسرة مركا مسؤولية أرين تتن وحاي سكلا حكومة ده حمايا الشعب يقول لك حاجة إني أنا كاسان وحلا الشقوة عم بوقت الشقوة دي أدون أكسن ومارك تي أي وقت تبار رنكرة وأي وحاي وصوب من دقيق حقائق كتشرة مارك تي دلك إن كتشرة يدد كسيدة يقوم وميهين أقونتا ودن كودة مركا وحلا يا هاي ساردي هاريتم كشقدة الهابا قبي وسارد مارك تاني هو جوه الرئيس ورفافين تيجي وعي قلت لقك يدو مارك تيجي باري لهاي الدتك هيرس ما له الآن ودن كذا يجي وحوي هاي سارد وحبر الشدة سارد كم هي جودها لو جب هاي هاي يجو إنه مارك قعدت كوه يانا كم حاس دتك أي حنونين وسمية بنا ودن كذا يجي وحوي هاي مركب واحد لا هاي رنتي والوجودك ده حرق جينا كاس أنا أقول جرن معي لكن حلا هي حرق يسوى الوجودك ده وحنا لو قرينا يا مسؤولي الدردي حكومة الصومالي الآن بالوجود حقرنا يا إن دتك مرك هاي حقائق كتير صوبن دجاننا ما أعرف دت في قبل قبتان تيار ده كلام حلا جاي بدت فر بدن الصومالي الآن حتى ما أنت كنا ولا يعني وبها يستان ويح قرن كوا ده الحين طبيعي ليه هاي حكومة حسب كل مية مركا يبدل كتمي دلك واحد برتيب قبيل يا قبيالة شقول بينك مركا قبل إن جريو أبو الصاعق صلاة وحكوا يا جسم قصة قبيل مركا ضد كوحي وما دوا ذا هاي بكعر ريان وإني وأي ورك إني عيد قار لا ذا هاي وحنا السبب هو تلس كمان تشرك كفش المي ترى دي بدل كي إني وما دن مريان وأي هل كي مركا ورجع ورسو قرسين هروق السي ودان مرك واحد بيجي حق حجم بالله هاي الرول تندل يردا سوق عيسى and جرين واقع داني يرسل تاجو تدك سؤالها اللي ودي سيب دل يردا حال جاب هاي هنا يلقى بعنا نوسانا مسنا هاي تدك كلاير في السماء لأن بدك كود دي ساي شرتين قار كم دي ignore جرية أما استيتسينا يعني شيء جدا هست على كسماء لله and وحن كسر كوبي يعني ده تاي قول دره ويا إنك اللي حلوة تشيرك هاي ما أنت هيك شام على مريضة على كيو وحكوها صبرتها وكل شيء سوى تعبين دشيس إلى لين هي أبن جيس نفتي سيء نفت جرو جيس هي مال كيس هي فاملي جودو ده تمارات قاضي إنه وحبرشة جيس دكس جو حبرشة هذا هو كسر نقطة شام عدا هذا نبات كسر النقطة هدي عجاي سدى وصو أكتر شرعي جود تمارات قاضي اللي لحساب تعد كسر نفتي سيء خلف الجيس إن كمان تا قرن لي سيقول دحرو وفلان تاعي حنفاس ليش ودنا بس ما لنا كتشو هذه يا أدبان السلام يا برشاد في الصومالي الآن هي برشاد الصومالية حان الله هاي قبيلة دحر دعوة دول مجاي حق دحرو ميلي شو كتبة هلا عصو حق حلو هي ليه والسلام عليكم ورحمة الله وبركاته.